اسان ڇو ته زياده تر جيڪي ارٿ آهن ٿورا پنهنجي طريقي سان سمجهيا آهن. هاڻي هتي جيڪڏهن مولانا صاحب ساچي صاحبا ڪيا نهين ڪر تيري گهر ته تيري سڀ ڪڇ هي جس the سو پاوي. سچي پادشاهه تنهنجي گهر ۾ سڀ شيء آ، جيڪي شيء مان گهران مان کي سڀ شيء ملي ويندي. مان چوان چلو بندي کي سڀ شيء ملي وئي رکندو ڪاٿي؟ سڀ شيء ملي وئي رکندو رکندو ڪاٿي؟ هتي ايل سي ڊي جو رواج اچي ويو، ايل اي ڊي جو رواج اچي ويو، پراڻي ٽي وي کڻي ڪري وڪڻي ڇڏي اٿئي. پراڻي ٽي وي توکي گهر ۾ رکڻ جي جڳهه ناهي، جيڪر پرماتما چئي سڀ شيء تنهنجي گهر ۾ رکان، پوء ته سڀني جا چپل به تنهنجي گهر ۾ اچي ويندا پيرن ۾ ته ستنام. واهگرو. سڀني جا پراڻا ڪپڙا به پوء تنهنجي گهر ۾ پهچي رکندي ڪاٿي؟ بندا ڌرتي ته اها ئي آ، آيو تون ڪجهه وقت جي لاء سفر ڪرڻ آ، چئي ٿو مان کي سڀ شيء کپي، سڀ شيء استعمال ڪرڻ جي لاء تون هميشه جي لاء آهين. گرباڻي چئي ٿي، چئي ٿي سڀ شيء توکي ملي ويندي پر ڪڏهن؟ جڏهن توکي نام ملي ويو نه تون چئين ٻي ڪنهن شيء جي ضرورت به هاڻي ناهي. مانگو دان ٺاڪر نام اور ڪڇون ميري سنگ نه چالي ملي ڪرپا گڻ گائون. جيڪر مان ڪائي به شيء پرماتما توکان گهران ٿو مان ته هتي ٿر ناهي رهڻو. هتي گرو جي پيارن هميشه اها زندگي جيئي ڏيکائي آ. جي بک the تان ات هي راجا. جي بک the تان ات هي راجا. جي اگر بک ۾ رکندي نه مان ڪو دنيا وارا پڇا ڪندو نه مان چوندم جيڪو مان کي پرماتما کائڻ کان ڏيندو شايد ئي ڪنهن کي ڏيندو. جي بک the تان ات هي راجا دک وچ سوک منائي. دک وچ سوک منائي.